ثواب یا خیر خوش ہیں. الحمد للہ رب العالمین. پروگرام ات بیٹھا ولاکہ بدل المتقین. الصلاۃ والسلام علیک یا سیدی یا مرشدی یا رسول اللہ. اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. صدق اللہ مولانا العظیم وصدق الرسول النبی الکریم. نون نصیب انوارن کے ہی نعمت آ نصیب نت قادے مو تو جو مو جو قادے ہو تو حبیب. او مسکین جو چوویہ دفاع دے وریب چھوتا غلام نبی ادا اسا زور ہویا سے غریب پر اچن سان حبیب پانجی امت آسودی رکھی. واجب الاحترام پیارا دوستو ہم سب نے سجن کے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اصل خطاب تمام سجے رہبر کامل مرشد سائیں سکی سردار علی شاہ جیلانی دامت برکات ملال جو ہے مدعا پرن جلا چند من تا وا جادو نوکری دئی بس بٹن منٹن میں اجازت وٹھندا سی. عرضی یا تقریر تہلے تھی باقی چھا تو لے نات تو سمجھے جا. مرشدن کریمن جو جو خطاب ہو بے مثال خطاب ہو تمام عجیب و غریب نقطہ ملن پیا جڑا ایمان جے بچان جو گالی جن توجہ ثابت ہوں دو بکا یقین سمجھ جا تا دشمن کے منہ توڑ جواب نہیں سکتا. عرضی یا اساں جا رہبر کامل لجپال بابا سائیں جو عرس مبارک ایں دستگیر جی یاری شریف خلیفہ علی الدین کئی آ مرشدن کریمن فرمایو اے انشاءاللہ ہن تاریخ تے ہر سال او سال تھی ولیا واسا بھیج دستگیر. عرضی یا اساں جا رہبر کامل لجپال بابا سائیں مرشد محمد عاشق علی شاہ جیلانی جنت البقیع وارا مشہور گالا مجھے رہبر کامل سبنی نگرن کے نیانن کے گد کرے فرمایو تبا ماں ہانے مدینے پاک ونیا تو موٹا دو فرنا اساماری حیران کیے میں اچھی گیا تو بابا سجن جی محبوب سا محبت آ فرمائن تھا تو ماں ونیا تو مدینے پاک موٹن دو سنا اسا کے اترو اکل کونو ناکس اکل ہوا سے حالانکہ جو اللہ جو کامل ولی دعا انہ جے لفظن میں اکل نمن جے سجا تھے اکل ختم تھے اتا انہ جے کرامت جا لفظ شروع تھی دا ہو جنے بس مرشد جو خطاب تھی دعا برن دعا. عرضی یا مجھے رہبر کامل لجپال اتے جنے ویٹھا سیتا بابا سنگ مرشد کریمن جنے یہ لفظ فرمایا بو گھروں پاکن عرض کہو بابا سنگ بابا سنگ تاجا پتر انیا ننڈڑا خیمت مریدن کے سنبھالے نہ سکیں اوا محبوب کو حیاتی وٹھو بابا سے اوتے کچاری میں جی بیٹھا اکھو مبارک بند کرے ہنا انگور تے کچھ پڑھن پیا یہ پڑھن پیا پڑھن دے پڑھن دے پڑھن دے تھوڑو ٹائم پان ہی پڑھی پان وری اسا کے مبارک نے مبارک تھا ہرے مبارک اسا جو سے اللہ اچھا جی بابا سے مبارک بعد میں فرمایا محبوبن کو حیاتی وتی تھا سبحان اللہ پر ملی بسالا
घणा साल थोरो वॾे आवा घणा साल ॿ साल पर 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 मिली इन जे करे जो हे नबियुनि जे सरदार जे ज़ुल्फ़ मुबारक जो जेको गुंबज़ आहे इहो ऐं मस्जिद शरीफ़ जो गुंबज़ इहो ॿई मुकमिल थींदा आख़िरी सिर हेॾो लॻंदी मुंहिंजो दम परवास असांखे एतिरी सम्झ ई कान हुई असां चयोसीं बाबा सज्जन फरमायो आहे हिकिड़ो बुज़ुर्ग हो उन जा पुट उहे वॾड़ा थिया उन बुज़ुर्ग गुंबज़ ठारायो उन्हनि खे चई मां पंहिंजे लाइ थो ठारायां पोइ जॾहिं अध ते पहुतो उहो बुज़ुर्ग हिन जान मां लाॾाणो करे उहो ड्रह ते ड्रही वियो उन जे पुटनि ठारायो न पोइ इन जे करे मूंखे हयाती मिली आहे त इहो गुंबज़ हे नबियुनि जे सरदार जो ज़ुल्फ़ मुबारक वारो ऐं मस्जिद शरीफ़ वारो इहो मुकमल थींदो एतिरी तोखे हयाती आहे असां हैरानीअ में अची वियासीं त ईअं त कंहिं ॻाल्हि खोले कई न आहे मुंहिंजे रबर कामिल लाड़काणे में तकरीर कई तकरीर कंदे कंदे पाण उथी बीह रहिया पाण किताब में फरमायो अलाह जी ज़ात जो कसम आहे जंहिंजे हथ में सैयद आशकरी शाह जीलानीअ जी जान आहे त असां हिते पाकिस्तान में न मां रसूल अलाह जे कदमनि में वफ़ात कयूं काइनात जे सरदार जे मदीने पाक में असां मरंदासीं इहे लफ़्ज़ भरियल बि आहिनि मूं वटि बि भरियल आहिनि मोबाइल में पर पर इहो त बार बार माण्हुनि रिंग ते बि रखी छॾियो त अलाह जी ذات جو قسم جنهن جي هٿ ۾ مان سيد عاشق علي شاه جي جانا قريب ضرور آيو فقير ضرور آيو پر مرندا سي ته مهو جي در تي مرندا مان ته توا کو پڇا مير پروارو ڪڏهن يي بٿو اٿي अलाह साईं तोखे बि कुल कुल कयो आहे अछड़े नाड़ियुनि वारा नज़र था अचनि इन्हनि खां पुछा कर त ईअं कॾहिं ॿुधो अथई वाह मुंहिंजा रहबर कामिल लजपाल तुंहिंजो फैज़ उहो दस्तगीर इश्क हो जो अलाह जी ज़ात जो कसम आहे हिकिड़े ॾियारे पाण फरमायूं साईं सैयद इस्माइल शाह बादशाह जे मदरसे में तकरीर कयो मुंहिंजे रहबर कामिल फरमायो अवा मुंहिंजो नालो आहे पीर सैयद मोहम्मद आशिक अली शाह जीलानी कादरी तव्हां सुजरे में बि पढ़ियो हूंदो ईअं लिखियलु आहे मुरीदनि वटि जेको सुजरो आहे हुन में बि लिखियलु आहे पाण फरमाए पीर असांजी पैरवी आहे सैयद असांजी सरदारी आहे शाह असांजी शाही आहे जीलानी असांजो पाड़ो आहे कादरी असांजो सिलसिलो आहे बाक़ी मुंहिंजो नालो मोहम्मद आशिक अली मोहम्मद में अखर घणा चार आशिक में आशिक में अखर चार मोहम्मद में अखर चार महबूब करीम कायनात जे सरदार जा आशिक ऐं अलीअ में टे चार ऐं चार अठ अठ ऐं टे यारहं पोइ पाण फरमाइबो मुंहिंजो नालो सही आहे असां ते ॿार बि यारहीअ जो वॾी ॻाल्हि आहे त इस्म मुबारक में बि अखर यारहं वरी पाण फरमायो त असां दस्तगीर छोड़े खां बाद में अठटी पीढ़ीअ में काई पीढ़ीअ में काई पीढ़ीअ में मुंहिंजे रबर कामिल हिकिड़े दफ़े इहो सुजरो पाक जो पढ़नि पिया अरबीअ में अची वठी रुनो एॾो रुना जो हीअं दिल ते खणी हथ अलाह पना ॾे असां ईअं सम्झोसीं अलाए बाबा साईं बेहोश न थियूं इन हालत में बाबा साईं वरी ॻोड़ा मुबारक उगी वरी निहारे वरी पढ़ पर वरी पढ़ वरी पढ़ी वरी जो अची रुना त वरी ईअं दिलि ते हथ न असां हैरानीअ में अची वियासीं बाबा साईं एॾो
छो था रोन पान फरमाया त या वडी खुशखबरी ना है या असा जी वडी खुश नसीबी ना है जो मां करीमन जे खानदान में आया सुभान अल्लाह आया आया दादा सुभान अल्लाह ने चई पान फरमाया त मां रोआ इन जे करे तो त रब जो शुक्र तो कया त मखे नबी जे सरदार जे खानदान में पैदा कर हाय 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 सुभान अल्लाह तमा के खबर आ तन जने जे को भी अल्लाह जो वली थी दो बेन जातन वाला भी कामिल वली ला बुजुर्ग काफी तादाद में पर सैयदन में भी काफी अल्लाह जा कामिल वली ये गल तवज्जो सामने जदे मी जात वाला केड़े भी जात सा ताल्लुकात रख जात ते जात ना जेड़े भी जात सा ताल्लुकात रखे जेको अल्लाह जो कामिल वली थी दुआ त उन के नबी पाक जे तरफ खा उन के फैज अता थी दो अल्लाह जो वली सैयदन को भी बिन जात जी गाल तो कया सैयद जे जात को बिन जात जी गाल तो कया जो को वली थिंदो आ पो जे को नबी पाक खा उन के फैज मिलंदो आ नबी पाक खा उन के फैज मिलंदो आ त नबी पाक जे उन विलायत वारे वरसे मो उन के अता थिंदी आ थोरो वडे आवाज مجھے رہبر کامل فرمایو تمو جو نالو محمد عاشق علی تھوڑو ہیڈے موڈے نیاریو پانا فرمایو تا ہیڈے تو نیاریا تا پری بیٹھوا ہیڈے تو نیاریا تا مولا علی بیٹھوا گال سمجھ میں نہ آئی اچھایا تا سبحان اللہ نہ چلے ہاں थोड़ो थोड़ो मस्ती प्रिय के प्यार में पाण फरमायो त हेलो नबिया हेलो वली जो सरदार मौला अलीया विच में आशिक आया सुभान अल्लाह बड़वर मुचो डालो या आशिक सुभान अल्लाह तवा के खबर आ त आशिक की हुंदो इश्क लगाई त खबर पोई जे कदे दुनियावी इश्क हुंदो आ वो पांजे मस्त जो हुंदो आ दुनियावी लाल लालच हुंदी आ यो बेवफा इश्क आ हकीकी इश्क अल्लाह या अल्लाह के रसूल जो आ सुभान अल्लाह जेको अदना के आला कंदो आ ना चीज के चीज बनाईदो आ बेकार के कारगर बनाईदो आ जहन्नम के जन्नत ही مجھے رہبر کامل فرمایو عاشق جو کما تڑپڑ عاشق جو کما جاگڑ مجھے رہبر کامل کا اللہ جی ذات جو قسم کترا دفعہ پوچھو سے بابا سے کچھ نند کیو پڑھ ور نند قبر میں کنا سبحان اللہ پڑھ ور نند ہوتے کنا سے اما کے بدن میں بھی خاموش رہیا
عالم ارواح میں بھی خاموش رہا سی قبر کے اندر بھی اتے بانو بند رہندو ہتے آیا ہی گالھن جن آیا ہو ہتے نند نہ کبھی مجھے رہبر کامل لج بال اڑے توجہ کجا کو بھی مرید ثابت نہ کرے سکندو میر پروارو بدھی چھڑیو کو بھی مرید ثابت نہ کرے سکندو تے کدی ما پیر سید محمد عاشق علی شاہد میں باز جلا پان ہوتا رہی کوئی ثابت نہ کرے سکندو ہاں ہی آئے مجھا رہبر کامل فرمائی دا ہانے آبا سمعوں تھا تمام کوئی نہ کوئی مکھے اتھاری کیر اتھاری دو پو ہاں ماں ہانا جاتا تا ہاں ساتھ تکھاؤں چاہیوں دا سے سیہ سا اتھاریا دیو چاہ دو سیہ سا سیہ سا اتھاریا مجھا رہبر کامل اللہ جی پال اللہ جی ذات جو کہا تہجی تو پڑی بری آسا کے اتھاری دا وہ ہکڑے دفعے ماں مرشدن کو یہ گال پوچھی بابا سائی بابا سائی بلا لیو حلوان بابا سائی کو پوچھو بابا سائی ہانے 3 بجے جے کو سمے کائے بجے وہ 5 بجے اٹھی نہ سکندو اللہ سے تا کہ کلا کل کہو بلا تما گل سمجھو تھا بلا وہ اٹھی سکندو جگو 3 بجے سمے 5 بجے کیو کدے نہ اٹھی سکندو ہاں یہ گل بدو جے کدے اٹھے روزانو نجی روٹی گو تھے وہ وری سیانو نہ ہوں دوں گو چرے انہوں جو دماغ ہلی رہے پر مجھے رہبر کامل اللہ جی پال قربان ونیا بابا سائی مرشد محمد عاشق علی شاہ جیلانی 3 بجے سمن 5 بجے کوئی اتھارے نوری پاڑا اتھار انہ کو بدک کرامت کیے جائے ہیرے توجہ کجا وہ ہکڑے دیارے مو بابا سے یہ کو پچھو ماں جب دائیا بابا سے یہ کو گال پچھو دبلا اسا بھی یہ اتھاؤں اسا کے دو تھی نہ تھا سکو بیا تھا اتھارے ماں رہبر کاملہ کے عرض کہے بابا سائی ہی یہ بلا 3 بجے سمو تھا 5 بجے وری بیو تھو اتھارے اسا کے بھی دس بلا تاہا بہا سے کیا اتھاؤں یہ سمو تھا وری نندر میں جاگتا کے تھے کیا کے مجھے رہبر کاملہ یہ نہارے پاڑا فرمائے جیلانی اللہ جی ذات جو قسمہ رب جے خوف کو نندر ہی دی کا سبحان اللہ سبحان اللہ ماں نندر لگن تو ہی ماں تسمی پہا پھری روسی پہا ماں کڑے نمار ماں پچھو ماں روز رسول اللہ جی اصحاب صفا جاتے اصحاب اکرام کا سا مہو کچاری فرمائے مہو کریمہ جے انہا وہ اج بھی تھلو ہوتے آئے اج بھی تھلو وہ ماں بابا سیئے کہ جو ماں سے انہا تھلے تے وہی کچاری کہے باز فرمائے جیلانی ماں انہا تھلے تے متے نہ چڑھا جو پریہ جی قبرانور مبارکہ ماں ادب جے خاطر انہا تے متے نہ چڑھا مجھا رہبر کامل انہا تھلے تے ہی اٹے کریا نہیں کرے پانچی ناری مبارک انہا کے گھمائی دا انہا کے پری جا کندم لگا لہا مجھے رہبر کامل کو ماں پوچھو بابا سائی تاں کو کلے نماز گسی وئی یا نکری وئی مجھے رہبر کامل یہ نیارے پانا فرمائے تا جیلانی ہتے صلاح تا پڑھا پھر یہ جو دیدار کر او کچھری باہر کندا سا اسا کے وری اترو اکل ہی کو نہ ہو بابا سی اسا جو پیار میں ابے سا وری مانو انگل کندو نہیں ماں وری بابا سی کچھ بابا سی بلا کرے تا کو نماز مجھے رہبر کامل اللہ جی پالا فرمائے تا جیلانی پوری زندگی میں یہ پوچھ تا کرے تہجد چھڑیو تھا مجھے رہبر کامل فرمائے با پوری زندگی میں کرے تہجد نہ چھڑیو مجھے رہبر کامل فرمائے ما پانچے پوری حیاتی میں کرے نماز اثر دی اجیو جے کے چارہ کا تو سنتا ما پانچے زندگی میں چارہ کا تو سنتا ہی نہ پوری زندگی میں ما سنتا نہ چھڑیا ہاڑے تو بتائے تو فرض چھڑیو
ماہران کے لیے مجھے رہبر کامل لگا قربان ونا بابا سید کے قدموں کے خاک دا بابا سید سے بیٹھا ماں تو ماں بابا سید کنے محبوب جو دیدار کیو تھا ہوریا سبحان اللہ جی سبحان اللہ وہ تھکلا تو پو تقریر نہ کروں مرشد سائیں سکی محمد سردار علی شاہ جیلانی دامت برکاتہ اوے خطاب کریا نا تقریر کرے حیا تو جے تقریر نہ کر پر مرشدن فرمایا ضرور تقریر کر پو حکم کھو حکم تھو وہ ان دے کرے عرض یا تا جنے رب کامل کو ماں پوچھ واسے کدے ماں جو دیدار کرے تو بابا سائیں موڈے ہی نیاری تا موڈے نیارو سبحان اللہ مجھے رابر کامل ہیاں دسی اکھن کے ہیاں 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 کا اکھن پر ہکڑی پلک پری جو دیدار کو ماں پرے تھا تو ماں مری ہو جا آنے ماں تبا کو پچھا تو جیری ملا سا بچن زاوے ہی کرے پاڑا فرمایو تابا مبارک تو ماں محبوب کو بس سال حیاتی ورتیا سچ بدائے تا انہیں چند منٹن جا در ویٹھو دے سو ہوا میں آؤں حیاتی مدینے وارے کا مدینے مدھو بڑھ آنے بدائے تا پاور چھا ہر ایک بزرگ پانچے دربار تے وہی مریدن کے سنبھالی دعا تو ایسا جو مرشد مدینے میں وہی مریدن دربار کے سنبھالے مجھے رہبر کامل پوری زندگی میں پوری زندگی میں او میر پر ماں چلے وارو ہے مجھے رہبر جا لفظ دلہ دماغ میں فید کرے تھا قیامت تک نسلن کے بتائے جو اللہ جی ذات جو قسم مجھے رہبر کامل بابا سید مرشد محمد عاشق علی شاہ جیلانی پوری زندگی میں 63 سال عمر میں گلے بھی اس بطال نویا پوری زندگی میں جے رہبر جلائے کو مرید ثابت نہ کرے سکتو جو ہن فلانے بہارے تھے ماں پیر سید محمد عاشق علی شاہ کی ڈیٹھو تھا اس وقت آلتا کے لو نا یہ لا علاج اسا جے دربار تھے ایتا ہاں مرشدہ ہاں تھا کھڑا تھا لا علاج علاج والا اور اج بھی یہ ہے تو دربار کے پاڑی کے آزم ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ پانی پیانا وارے جا بھی کمتی دعوت تاکہ گھبرا ہوسا جلے نینگرہ اج تواکہ بتایا تو جلے جنتی اجے دربار تو نکرن داؤں اتو پانی بھری داؤں کھٹن دو وے داؤں درگاہ جے پانی اصابیو پانی ملائی داؤں وری موٹی ونی اتو بھری داؤں جنتی اجا مرید مبارک دے مجھے رہبر کامل اللہ جی پال بابا سید مرشد محمد عاشق علی شاہ ایکڑے دیاڑے پانوے تھا سامو گمبز خضرہ اللہ جی ذات جو قسم اور رسول جی کا جریہ ماں وری بابا سید جی اکھن دے نسا دوس تو بابا سید محبوب جو دیدار کیڑی کیفیت میں تھا کم ماں بابا سید جی گلن مبارک گئے چمن دو بھی ہوئی اس اکھن کے بھی چمن دو قدمن مبارک گئے چمن دا نہ ہویا سے قدم چپی دا ماں پاجے رابر کامل سا ویٹھو بانا ہکڑے دیارے ویٹھے بانا فرما اچھو جیلانی تا رسول اللہ کو اجب بنو سبحان اللہ ڈالیا سبحان اللہ جب یہ نا مستو تھی پیلیاں جی پیارا پو
وہ تو بھی چوند ہوں دے اللہ کرے خیرات ملے وہ مجھے مرشد جا لفظ بھلا چھو تمنا انا جنتی جو صدقو تہاں تے بھی مکمینے تے بھی کرم دیا شاہ مدینہ شاہ مدینہ چھو چھو شاہ شاہ مدینہ شاہ مدینہ چھو جو جنے کو وٹی مدینہ پاک ہو گیا انہوں نے نٹر نکیا رات بھی دیر سا موٹیا سے بھی بجے ہوتا ہوں سیمر شریف ملتا سے سجی رات پری جہن پیار میں گزری گئی ماں جہنے آرے آئے حسن مدینہ پاک کو اربا جہنی تا خلیفے کے جم ڈائری امو نالا کٹے چھن بیٹرے دیارا کو جو تھک بڑی نازے چھو جو مدینہ پاک میں اتے او جاگا کیا سے انہ جے کرے ہانے تھوڑو مہربانی کرے آیا سے اربا جہنی صبح جو اتے لتا سے شام جو مدر سے پہتو تا ہتا میر پر جا دہر کیا جا داتو جا پرے پرے کو دوست گاڑیو رات جو بی بجے تا ہی ویٹھو وری صبح جو وری خمیس جو نیاڑو ہو ماں خلیفے کو پچھم دے حال والے جو پروگرام تکاتے نہ ہے فجر پڑی جو ہی اندکتا سے ستہ پروگرام بکایا گھڑا سچی بدائیں تو صبح جو پنجے بجے بوٹاؤں پیا تو روم پیا واہ مجھا کریمہ ہن گندے جسم میں رسول اللہ جے دین جو کم وٹھا بیوگ عمل تکونے من انہ نوکریہ میں جے کرے دم پرواز تھی بیو تب ہی مجھو مرشد ہوتے مدینے میں راضی تھی پا تھوڑڑو ونے آواز سبحان اللہ جا مجھے رہبر کامل آئیے لفظ جا سچ بدھائے جے کرے بیان وارو آسا جو نانو ہو جے پنن وارو آسا جو مرشد ہو جے یا جھولا بھی تا جھولا ہوں دی آواز مطا سمجھا دا ہوں دو موتا سچی آئے گالی آئے تمہا خلیفہ علف دی میں جادہ من سائیہ کے چاہتا یارا دعا پینڑا چودہ باگی آرے آواز نکرے کو نہ دو بس یہ دعا پینڑا مرشدہ کریمان کے جو ڈٹھو دیتا جا دل تھری پائی چاہتا ہے بس مرشدہ جا پر مرشدہ جو چاہتا کی رکر تا وری تمہا جو چہرہ جو ڈٹھو آتا وری مرشدہ جو پیار جو یاد جیا تھا خبر نہ تھی پائے شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ شاہ مدینہ فقیر شاہ نے حاجی علی نواز ہے نات گھانا چوا یسرب کے والی انہیں چھا چوا برا مجھے رہ برا کاملہ فرمائے نا اینا شاہ مدینہ شاہ مدینہ کائنات کے والی سارے نبی تیرے در کے سوالی شاہ مدینہ شاہ مدینہ تیرے ہی دم سے یہ دنیا بنی ہے شاہِ مدینہ ڈاڑیا چو سبحان اللہ مجھے رہبر کاملہ ساوتے ویٹھا دے یہ لفظ مجھا رہبر چوان بیا اتے ویٹھے ویٹھے پانا فرمے اللہ اکبر چھانچے ہوں تھوڑو وڑی آواز تھوڑو وڑی آواز وڑی فرمے اللہ اکبر جانے ٹریوں تو فوچھا ہوں تو ماں پچھو ماں سے بابا سائی اما ہر رہ فرمائے تو اللہ اکبر اللہ اکبر خیر تائے مو یہ سمجھو تو بابا سائی کے قدم مبارک میں کا تکلیف ہے تو بابا سائی کنے کنے تیل ہنائی دا اما انہیں کے تیل تو ہن
اور مجرہ برماوری چند بابا سے یہ کو تیل وٹی ہنا ہنا بابا سے یہ فرمایا تا جیلانی تو بچو آتا نے بدھائیں مجھے رب نے کامل فرمایا تا جیلانی اکڑو وقت جو کامل ولی تھو اچھی جے کو رسول اللہ سا انگل تھو کرے مدینے وارے سے انہ جا منجے تھو پو انہ تیچے میں اللہ اکبر واہ جو منج رہنے جو ڈھنگ تھا حکمتیں کرے ملے آواز ماوری یہ دل میں خیال کریں تا اللہ جے کامل ولی اکھینے کے دساں ماں بابا سے یہ کہ جماں سے وہ بھلا ہتے ہے ہن وڈو مجمع مدینے پاک میں تے لکھے مانو 10 لکھ تے مسجد نبوی میں بیٹھے نماز پڑھدا سبحان اللہ مو بابا سے کو پوچھو بابا سے بھلا ہی جو ہزارے مانو اچھن تا ان میں وہ کیڑو ہے مجھے رہبر کامل ہی اشارو کئی او یو سامو اچھے تو پیرے نمبر حمام جے دروازے جے آڈو انکے ہاتھ میں لکڑ ہو دستار پاتل ہوئی مہو جے روزے دے دسے ہی باہ ہی اللہ لوڈی دو پیا جے پر نظر مجھے مہو جے گمبا سے کھتا ہیٹ نہ پیو دسے پر مو بابا سے یہ بچو بابا سے یہ کاتو پانا فرما حضرت بلال جے خاندان مہو خمچی بلال بتو دائی نا جے جی مرشدن ہارے گال کر حضرت بلال سید جے خاندان ہوں رنگ مبارک سادو چہرہ تا نورانی ہو دستار نورانی ہوئی ہیا جو ڈٹھو سیستا ماں ہیا دل میں خیال کہی تا انہ سا ملی اچھا ماں بابا سید جو واز ہے پو انہ سا ماں ہتھ ملایا آدھے وی وی تو انہ سا ہتھ ملا رہا تو وجہ تو چاہتا ہوں دے تو مجھے یہ فیض نہیں تو کہ ماں بدائے چلیا پانچے مرشد کا ثوابیو کو فیض دین تو ہی کو نہیں تھوڑو بڑے آواز پیار ضرور دین دو پیار ضرور دین دو سینے سا ضرور لگائی دو پر فیض نہ دین وہ مجھے رب رہ کامل ہے تو ہکڑی گال بدائی پانا فرمائے تو کہ خبرہ فیض کے کھے ملا دو تھوڑو ناڑیا سبحان اللہ چاہتا بدائی جگہ تھک جی پہ ہوئے بھی تھکے لبی سبحان اللہ چاہو ماں بھی تکی رہ کرے نہ سنے ماں پر مرشدہ کری ماں جو ویٹھا ممبر آتے تمری حیاء پہ ہوتے وہ جنہیں مجھے رہ برہ کامل فرمائے ابا ہکڑو ہوئے دستگیر جو مرید لگی رہ جانا قربان مٹڑا پانا فرما ہے کڑو ہے اور دستگیر جو مری پو وہ رستے سا یہ باہ لوڈی دو پیو دی چھاپیو چھاپیو او جن جو مرشد جے دستگیر ہو جے جن جو مرشد جے او دستگیر ہو جے سو دنیا میں کیا دلگیر ہو جے دستگیر جو مرید یہ باہ لوڈی دو گیا ہکڑا ہمرا جو بی فقیر بی تم بھی یارا پانچ مرشد جو مست آنوا اساو جاؤں تھا جو پانچ مرشد نے کادے سب ہی گالا یا اللہ جو کو ڈاڑھا گالا انہیں کے نکھیوں نہیں نہ دکھار تھا تھوڑا تھوڑا جو دل سا گالا ہے پیریا جی کا چاریا پیریا جی بچان جی اسا ونجو تھا پانچ مرشد ہلندے انہ چو ہاں ہلو ہلو بزرگن جو زیارت کر عبادت چھونا ہلو مجھے رہ برہ کامل اللہ جی پال ہاں فرمائے تب وہ دستگیر جو مرید واری انہ سا گدی ہوئی ہلندے اگتے جو تھا تو انہ کے بدائیوں تو اسا جو ہے راز تو کہ وٹی آیا ہوں اکے کہ وٹی نہیں دام پر آنے تو کہ دستگیر جو مریدہ تو کہ وٹی آیا ہوں پر گال ایسا جو راز آؤٹ نکھا دا
ڈال چھایا کہ اسا پاجے مرشد دے مزار تے ہلندا ہوں اسا جو مرشد مزار میں اٹھندو اسا دا بھاکر پائے اسا جا راز پجی اسا جا کم کندو ہانے ہلو تھا اوتے مزار میں اٹھیا ہوں اسا دا کچری کندو یا راز دی گل کے نہ کر سبحان اللہ ہر صاحب مزار میں اٹھے تے یہ وڈو کمال ہے نا ہلو ہلو اوتے جڑے ویا انہاں کے جے کہ مرشد لفظ چیا انہاں نے پڑھیا ہتھ دبا جا بدھی بیٹھا او قبر نو قبر مبارک کھلن شروع تھی جڑے جو کھلی انہاں جو مرشد اٹھیو ڈٹھائی تا ہٹھوں یا قبر مبارک ما ڈاکڑا مٹھے مرشد چڑھی آیو ویٹھو اچھی پاجے بری دن سا ماں بھی ویٹھو سی مرشد کریم روا اوا تو جو کیڑو کم ماں مجھو فلانو کم نہ تھو دے آئے فلانو کم میں رکاوٹا فلانو کم میں ڈکھیا یا پانا کاغذ کلم کھڑی لکھی دینا تو جو کم ہے فلانے ٹائم تے تھی دو فلانے ٹائم تے تھی دو ہے فلانو کم ہی ہی تھی دو آئے فلانے جو ڈکھا ہی انہیں فلانے دیارے تھی تو جو ختم تھی وری بے مرید کھا پوچھے اب تو جو کڑو کم آئے دے تو جو کڑو کم آئے انہا چاہیو تا سی مجھو فلانو کم آ فلانو مجھو کم نہ تھو تے اج چاہیو میں بیو کہ تاہنیا تاہا پاجے مرشدہ کے دے بیا پو انہا جے کرے تو نے حلی آئیو آئے تا تاہا پاجے مرشدہ کے کیا روئے بو انہا جے آدو آجے کو پر چائر ما تو نے حلی آئیو آئے مجھو ودو درد جو داستانا ایو مسئلو نا ممکنہ جو حل تے تو نے حلی آئیو کامل مرشد فرمائتا سبانے نبی دی فلانو تجھو کم تھی وے دو پر تو وٹ حلی کرے آج بھی انکساری کرے تو کو معافی جا طلب کار ایو تجھو کم تھی وے تھاڑ بھی گال کم انہا چو بس ایو کم ہاڑے وارو آئیو دستگیر جے مرید جو مرید جو انہا اللہ جے کامل ولی فرما صاحب آئے دے تو جو کیڑو کم با انہا ہی اندسی جے سسائی مجھو تو میں کو بھی کم کو نہیں مجھو تو میں کو بھی کم کو نہیں سی ماں پانچو کم بے پیرہ کے نرسی دو آیا ماں پانچو کم پانچے مرشد دستگی رکھے نرسی دو آیا جے کہ انہا اللہ جے کامل ولی فرمائیس اوئے لفظ توجہ سامنو یہ اگال مجھے مرشد بتائی بابا سی مدینے میں تنے اینو تجھے چہرے میں خوشی تو نسا انہا اللہ جے کامل ولی فرمائیس تا جے کنے تو آسا کے کو کم چوے بھی ہاں تا تو جو کم تن تھے ہاں پر مبارک تھائی ہیرے توجہ کجا تو دستگیر جو ایڑو پکو مریدہ ہارے تو جو سجو آسا جا کم تھی یا تھی حتمتے کرے سبحان اللہ چاہو ہارے بس تاکہ زد قسم جانے جی ضرور تکا ہے سبحان اللہ ایو دستگیرہ جو مرید انجلہ ولو سبا کا جیہ نبن میں تو اسا جو نبیہ ایو ولیل میں دل پر دستگیرہ اللہ جی ذات جو قسما دستگیرہ جے شان کے ولیل نہ سمجھی سگیا تو اسا جے نبیہ جے شان کے نبیہ نہ سمجھی سگیا تو شاہ سمجھا محبوباً کریمان قائل آجے صدار فرمائیو یا ابا بکر اللذی لم یعلمنی حقیقتاً غیر ربی مکہ رب جے عزت جو قسما اسا جے حقیقت جے سوائے رب جے او ابو بکر کے سجا تو ہی لائے و تو سا سجا مجھے مرشد دستگیر جے شان کے تو نہ سمجھے مرشد صحیح تو کے بتائے نا تا جنہ دستگیرہ جے دربار میں حلیدہ دستگیرہ سنے جا جنہ تا مریدن ملائکہ بھی مریدہ ملائکہ بھی دستگیرہ جا مریدہ
بس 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 مجھے رہبر کامل فرمایو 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 تو مرشد میں یقین یہ رکھبو ا جی ان دستگیر جے مرید بے پیر کے کم نہ چیو ملیو صحیح زیارت کئی پر کم پاجے مرشد کے چیو یاد رکھی چھڈو تو بھی پاجے مرشد کے التجا کندو کر جے کرے بے کے گال کندے راز آؤٹ کندے تو تھی سگے تو تجو کالا کیڑو حال ہو جائے تو بھی پاجے ہر کے مرشد الحمدللہ کو بھی سنی مبارک تھی یہ کو بھی رجل نہ ہوتا ہر کو گین کے بزرگ جے دامن میں چپڑل ہوتا پیر بھلو یا ویسا بھلو جے کرے تجو اکی تو ہی ویسا بھلو تو تو بھی بھلو مرشد داجے بھلو پک یقین سمجھ جا دستگیر جے در تو غیرن جا مرید خالی نہ ویندا ہت تو دستگیر جو مرید محبوب سبانی قطب ربانی جا مرید مبارک تھا ایکڑی بابا سائیں جی ننڈڑی کرامت دستگیر جو بابا سائیں لاڈلو ہو اسا جے درگاہ تے فقیر شیر اللہ نام تھا ان کے تھی پئی ہدکی چا ہدکی سمجھو دا جڑے ماں تو خوش کو تھیندو تے ہدکی تھیندی ٹکیوں وری ڈاکٹر وری ڈبل ڈوز دئی شدیندے تے تبھی ہدکی تھیندی مجا رہبر کامل فرمائندا تا ہدکی چاہیے تے ماکھی کھاندی سبحان اللہ ان ہمراہ کے تھی بھائی ہدکی درگاہ تے ہن چیو تبلا ڈاکٹر کو دوا وٹھا ڈاکٹر کو ایکڑو دیاڑو ب دیاڑا ٹری دیاڑا چار دیاڑا گزری اس دوا نہ پئی فرق رن تو ہدکی ودان دی ونجے بس چھڈے سدا دل میں خیال کئی تے مرشد جے کہ نینگر کو نس وٹھا او اسا وری نس خبر دے کیہ دیندا ہوں یہ چاہے کمندا جا پوچھو اندا سے سائی تھئی تے کمندو جی کھا بخار نہ تو چڑھے تے یو کمن دکھا مٹھے جو سور نہ تو چڑھے یو کمن دکھا جے کنے تو جے آنڈرن میں زخم تھی ویا نہ ماتو صحیح نہ تو چے یو کمن دکھا ازا جو وری دس یا اوہو اے مت وری ہتو ہتو عالم دینار اینے کے دلو دینی وجو سبحان اللہ عالم دین جو بچا گجو پتہ اکڑی ہی چھڑی نہ ہو جے دستگیر بچا او مجھے رب کامل جے بچن دے آیو وہ شیر الفقیر حدیث بلا پٹ دا دیا سبحان اللہ تجو تارو پی مدینے میں یاری کھرائی نو تو وری تے کھرائی دو کر او وہ جو آیو اچھی گل کہے بابا صحیح جانے نہیں کر چھو جو اسا وری صدا ہی تھکل ہو جاؤ ہر جل سر وہ 2 بجے بوٹے تو صبح جو صرف صبح جو ڈیلی اسا جی یا روٹی دا سب نہیں نکر دی اما جی جل کو دعا پی دی پو نکر دا امڑ جی جل دا قدم چمندا نہ ہو چٹیندا امڑ جی جل کے کدے پٹھی ڈئی نہ ہلدا ڈاڈیا سبحان اللہ تا چا جن جو امڑی چھیری واہن انہن کے مبارک پر جن جو ان چاہن مو لاڈاڑو کرے تو مزار تے ونجو تے تبھی بخش جی ویندے نکم تھڑا ورا تھی ویندا مدینے والے صحیح فرمایو تے منظر قبر جہ زیارت کئی قبر جی ماں محبوب کا ابا وے ابے اما جی او عہدے ما ان بنی ما ایک جی فی کل جمعہ ہر جمعہ تے ونجے ما اللہ دے رسول تو جا کو پھر رہو یہ بخش جی ویو وہ شیر الفقیر آیو گال یاد تھک جی او سائی او سائی سائی او مہربانی کرے اسا کے دس ہدکی تھی بھائی ان جو تو کو یار تو شیر ال ہتو درگاہ جو ماڑو تھی تو تنگ چھو تو کرے تو تو سائی دی بی اوا تو میرپور گا اوا تو ڈر کے اوا لاڑ کر تو تو گال کر پر ان جی گال بجا ان کے تاویر پر یہ نہیں کرا لیو میں ہے شیر ال ویچار ہوتے بیٹھو آیو ٹھیک ہے ٹھیک ہے وری بیو نگر آیو بلا بیو اچھے دسوں بلا وری بیو آیو سبحان اللہ سائیں اچھے بی بی آواز اچھے دسوں
वरी बियो निंगर आयो न के ओ साईं मेहरबानी करे मुखे दवारी यार शेर ल तू हितो जो तू तू छो तो ये रीस करे थोरो परे त थी अब तू गाल कर दू वरी उन के हाड़ो ओ पाड़े जो ते घर घर में जो ते आहे पाड़े वरी ओ निंगर भी आली वने वरी बियो अचे वरी बोले ई अकल दे ट्रे दे हाड़ो गुजरी गया सुभान अल्लाह एकड़ी रात ही अखिन में गोड़ा वही आया یہ رکھیں کہ تانیا اکھن مجھے گوڑا ویو ستو مجھے رہبر کامل بابا سی مرشد محمد عاشق علی شاہ زیارہ تک رائے بارڈا فرمائے شیر اللہ دے حالا والا چیزے شیر بکی تھی بھئیا تجھے پٹر کے داہ تو دیا کوئی بدھ ہی کو نہ دو مجھے رہبر کامل فرمائے مجھا پٹر تھکے لہوں بان جلسر مو انہا جو دکھ نکم دو گھر ہاں باقی تو دربار دے رہے تو دربار جو انہیں نیت تھا پانی پی ہتا بھی تھی وجہ یا پر ہاں یہ تو جو جبار شیخ جو دکان آنی انہیں دکان تو گڑو وٹھی کھا تو کہ ہند کی چھنے وے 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 دروازو چکڑا یار دروازو تک ان گڑو تنے مرشدن حکم کیا گڑو وٹھی ہیا جو کھا دھم تا جڑا میں اپیو کیا جو اب ہند کی تا ہوئی کانا او ہند کی ہمارے جی مدد کرے سکے تو میر پروارن جی بھی مدد کرے سکے تو اللہ تعالیٰ تعالیٰ جو مدد تا کن تک با ہتا جے چیرن وہ یہ تو لگے جو تا کن تک با اللہ سے تا کی دکھو نہیں نہ دکھا رہی اللہ مسلی اللہ سیدنا باویہ ختم ابھی ابھی دعا گھرو پوٹو تمہاں جگہ بیٹھا ہو یہ بھی وہی رہو اتے مٹڑی ہو جے تب بھی وہی رہو اللہ سے تاہاں کے دکھوں نہیں نہ دیکھا نردہ سے وہی رہو بابا وہی رہو ہاں قادری طریقہ رہا تاہاں بیٹھا ہو تاہاں جی یہ ڈوٹی ہے گھڑا ختم رہا باوی یہ قرآن پاکہ جا ختم بیو بھی آئے کے جو پڑھا پنجہ یاسین شریف ودی مہربان ٹری سو درود شریف یارہ سو سلا شریف یارہ سو سلا شریف باویہ سو درود شریف سبحان اللہ سمجھے جو تاج عزیزہ قریب آدھے جی بیان بسم اللہ الرحمن الرحیم قل ہو اللہ احد اللہ صمد اللہ قل ہو اللہ احد اللہ صمد اللہ ہاں بہزار یہ مجھے مرشدن فرمائیو آتا ولی یاریاں جو اعلان کہیں تمہاں کے خبرہ تجھکا درگاہ دے سو شریف ہمیں ولی یاری شریف تھی لیا تاریخ مقرر تھی ویا مارچ جی 17 تاریخ چھنچھر جو دی آچر جی را بیڑو تریویو قسمت جو در کھلی ویو یاری جو وقت اچھی ایڑی دوٹی دی جان جو مرشد مدینے میں خوش تھے اللہ صلی اللہ سیدنا و اللہ و محبوبنا و محبوب ربنا محمد و اللہ و بارک و سلم علیہ حاضر قلم جو سا کلام جو سا سلا شریف جو سا ورد جو سا قرآن پاک جی سبحان ختم شریف جو سا لا الہ الا اللہ جی ذکر جو سا نبی جی سردار رحمت للعالم جی دربار عالم پیش کیوں دا محبوب ای محبوب جی بچن جی دربار میں حسنین کریم جی دربار عالم پیش شہید کربلا شہدہ اہد شہدہ بدر شریف شہدہ خیبر شریف سب جی شہید جی دربار عالم پیش کیوں جنت البقیا جنت المالا وارا جروہ سا مہور کریم جی والدن جی دربار عالم پیش گئے ہوتا پھر یہ جی والدن جی صدقو سبنی شہیدن مہور کریم جی لابد اسد اللہ اسد رسول حضرت امیر حمزہ سے سرکار جی دربار عالم پیش گئے سبنی شہیدن جی دربار عالم خصوصا محبوب سبحانی خطب ربانی شہباز اللہ مکانی سیدنا مرشد عبدالقادر چیلانی جی دربار عالم پیش گئے ہوتا اللہ جی کامل ولی اللہ بزرگن قادری نقش بندی چشتی سوروردی سبنی بزرگل جے دربار عالم پیش کہیوں گا دستگیر سڑے جو سب کو خاص اساں جے رہبر کامل لجپال بابا سائی مرشد محمد عاشق علی شاہ جی روح بابا سائی رہبر جو سب کو اساں سبنی جے عزیزن قریبن جی بخشے شتا اساں سبنی جے عزیزن قریبن جی بخشے شتا اساں سبنی جے عزیزن قریبن جی سائیں علف دین سائیں جے ابی سائیں محمد شریف سائیں کے
میر ماما سائیں کے میر خان سائیں تے رحمت ان کے جنت الفردوس میں اعلی درجہ دے محمد سلیمان سائیں تے جے کے بھی مقام ہمارا سبنی تے رحمت جنت الفردوس میں اعلی درجہ عطا فرمائے حاجی میر ماما سائیں جنت الفردوس میں اعلی درجہ عطا جے کے بھی سید جو بچو سبیا جو سالی آیا بابا سائیں رہبر تو رسول اللہ دے قدمن میں بیٹھا رتل رب تو پرچائی دی لے اج تجھے یاد میں سونے دستگیر جے یاری میں آیا اسا واقعی کندا ہو کے کم جا نہ ہوں ان نانے رسول اللہ جو صدقو بابا سائیں اسا سبنی کے معافی وٹھا اسا ڈاڈا گندا ہو کے کم جا نہ ہوں اسا دی بخشش عطا اسا جی توبہ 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 قبول فرما اسا جا قرض مرض درد دور فرما ان پاک کچری جو صدقو اسا جی اما جی جان سان کے کھزری حیاتی صحت عطا فرما اسا سبنی جا امڑن کے کھزری حیاتی عطا اسا سبنی جا قرض مرض درد دور فرما بے اولاد کے اولاد عطا فرما بے نمازن کے پکو نمازی بنا بے حیا کے حیا وارو بنا اسا جی پاک مرشد امام حسین کربلا مولا میں نیزے تے قران پڑھو ان گھڑی جو واسطو تھئی اسا سبنی کے گھڑے میں گھڑو قران پاک پڑھن نصیب امداد کو امداد کو نظرن جو کم آزاد فقیر سائیں فرمان تھا الگ دین سائیں تو سجے گوٹھ وارا تاون کیو بیان دوستن باہر جن بھی تاون کیو جے مجھے رہبر کامل لج پالا جی نہ کچری میں تاڑو تاڑو داخل کیو ان جو خیر قبول فرمایا مجھا مرشد جے تجھے کچری کے آباد کیا تو انن کے آباد فرما دستگیر جو واسطو دے اسا دی دل جو مرادو پوری فرما دل جو مرادو پوری فرما پکو نمازی بنائے پکو نمازی بنائے حیا واری اکھ عطا فرما حیا وارو گالھن عطا فرما حیا وارو بدھن عطا فرما بے حیا ان کو بچا بے حیا ان کو بچا مئو جے بچن جو واسطے کرم فرما اوا اکھ دے جو پری جو دیدار تھی مئو جے بچن جو واسطے کرم فرما ان پاک دستگیر دی یاری جو کچری جو صدقو خیرات عطا الصلاۃ والسلام علیک یا سیدی یا مرشدی یا رسول دعا قبول مدد رسول پہنچ پیرا دستگیرا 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 سوالی تجھے درجا سوالی نہ خالی بچڑا حسن امیر حسین جا اسا جو رہبر کامل لجپال بابا سائیں مرشد محمد عاشق علی شاہ سارے ہر کو پیو تھو پکارے واہر کجا سید سہارا لائے اسا سبنی جا مچھارا کرم کر خدارا کرم کر خدارا او بغداد وارا دعا قبول مدد رسول اجمعین پر رحمت کا یارم لا الہ الا اللہ محمد ننگر کھائی سبحانه جل